نام حفیظ اللہ کھمبڑا تے تساں ݙیہدے پیو ایچ کے ٹی وی 70۔ تاں دوستو، جیویں ہی تہاکوں پتہ ہے کہ جیویں بیجا اساں راہوݨ شروع کیتا ہاسے، اونویں ہی تہاکوں ہر ہر ویڈیو، ہر ہر چیز ݙکھیندے آئے ہاسے۔ تے تہاݙے ناظرین دے کٹھے ساݙا وعدہ وی ہا کہ اساں تہاکوں جد تک چاول نہیں نکلدے، ات تک اساں تہاکوں ویڈیو ݙکھیندے رہسوں۔ تے اڄ جیڑھا مرحلہ آ ڳئے، اڄ اساں ہک بیجا جیڑھا شفٹ کریندے پیوں زمین دے وچ۔ اے جیڑھا زمین شفٹ تھیسے تاں ایکوں کم از کم ہفتہ لڳسے، ہفتے دے بعد اے کھڑا تھی ویسے تے اپݨی بُٹھی بݨ پئے ویسے۔ تاں اے اڄ حال حوال سارے اساں تہاکوں ݙکھیسوں تے اڄ تہاکوں ݙکھیسوں کہ بیجا پٹیندا کیویں ہے، بیجا ٻدھیندا کیویں ہے، جیندے وچ سردار حامد خان صاحب وی آئے ٻیٹھے ہن، بیجا ٻدھویندے ٻیٹھے ہن، پٹویندے ٻیٹھے ہن، شاہ نواز صاحب ہن، تے جیندے وچ امان اللہ صاحب ہن، تے امتیاز صاحب ہن، ٻڈھا صاحب ہن، تے شاہ زیب صاحب ہن۔ شاہ زیب صاحب تاں تساں ڄاݨدے ہوئے ہو کہ تہاݙا ٹک ٹاکر ہے۔ تے اڄ اے سارے کوں تہاکوں ݙکھیندے سے کیویں بݨیندے پن، کیویں پٹیندے پن، کیویں ودھے۔ آؤ ناظرین، ہݨ ویڈیو شروع کریندے سے۔ اے ݙیکھو ناظرین، اے بیجا پٹیا پئے، اے کجھ پٹیندا پئے، صاف کریندے کھڑے ہن۔ اے ݙیکھو۔ تاں اے ٻیٹھے وے سردار حامد خان صاحب۔ السلام علیکم سردار حامد خان صاحب۔ السلام سائیں۔ سائیں، کیا حال ہے؟ چنڳے حال ہے۔ اڄ بیجا پٹیندے ٻیٹھو؟ جی ہاں سائیں۔ کیجھے ویلے آئے ہو سی بیجا پٹاݨ؟ اے ہݨ آئے سائیں، ہݨ۔ اچھا، اڄ پٹیج ویسے؟ اللہ ہے کل۔ بارے چوکھے پٹ گھنسی وے حامد خان اڄ۔ بیجا سارا جی پٹیسوں ٻیٹھے کے۔ اے سائیں ݙیکھو پروں شاہ زیب صاحب ہن، قمیض لاتھی ودے ہن۔ بیجا لگ۔ اے شاہ نواز صاحب ہن۔ اے ٻڈھا صاحب ہن ساݙے۔ اے امان اللہ صاحب ہن، امان اللہ اتے تک۔ اے امان اللہ صاحب ہن۔ اے امتیاز صاحب ہن، گلوکار، جنہاں ویڈیو تساں ایچ کے ٹی وی 70 تے ݙیہدو۔ آرام، آرام سے بس۔ اے ݙیکھو۔ ایویں ویڈیو بݨدیاں ہن۔ ہاں۔